السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، أهلا وسهلا ومرحبا بالجميع الطلبة SMPC SA. غنشتغل على موديل ميكانيك دي بوان ماتيريال. الآن عندنا جزء ديال روبير كارتيزيان. أمامكم على الصورة روبير كارتيزيان، غنتحدثوا على كوردوني كارتيزيان دون ان روبير، دون ان روبير اوتونومي دو اكس او اكس et l'axe OY et l'axe OZ, voilà, et de base IJK, c'est une base, ou c'est un vecteur unitaire, autonome, la position de M, point de M, une courbe de temps, il y en a qui chiffre Zemen, est défini par le vecteur position EM, EM, voilà, donc, c'est un repère. R qui appare la X, Y, Z. Voilà. C'est un repère. Donc, le repère, c'est un jibdo position EM. Il donne le vecteur position. Le vecteur position. Donc, on a fait un mot. On a fait un mot. EM. EM. Donc, EM est égal. Donc, on a EM est égal. Est égal. Est égal à la chal, il y a MM plus EM, petit m. Donc il y a E petit m vecteur plus M grand M M. Voilà. Fait mot tellet, je vais dire EM. Donc EM, je n'ai pas EM. Il est dans la projection, fait repère EM est égal. Il y a x, voilà, où est x fois i, vecteur unitaire plus y fois j, plus z fois k. Donc, c'est un le vecteur position, EM, vecteur position. Donc, x ou y ou z sont les coordonnées du point M. Le module de M, le modèle de M, il y a un modèle M, c'est un modèle, la valeur absolue M est égale à racine x au carré plus y au carré plus z au carré. Tu as vu ce qu'on a fait dans le livret. Donc, on va voir, je vais mettre l'opposition, on va voir la vitesse de M par rapport à R. Je vais vous dire la vitesse de M par rapport à H, par rapport à R, par rapport le repère. Ah, le repère, on a quand même le repère. C'est le repère fixe. Enfin, le cartésien, le repère cartésien, c'est un fixe. Absolu. Mais qui ne t'arrête pas. Fixe. M, il y a le mouvement. Que dire le mouvement. M, il y a le t'arrête. Donc, la vitesse, que nous avons fait le bac. Vitesse, c'est un vecteur. M, par rapport à R. Qui est-ce qu'on écrit? Qui est-ce qu'on écrit? On est là, d'abord, le collier. Qui est-ce qu'on écrit? Il y a DEM divisé par D de T. Voilà. Quel est le cas qui dit le bac par rapport à R? C'est un cas qui est doué à l'aide du mal. Voilà. Quand je suis dans le cas de la vie, D de EM, quand je suis dans D de EM, je n'ai pas. Il y a D de X fois le vecteur unitaire, plus D de Z Y fois J, plus D de Z fois unité K, vecteur unité K. Voilà. Donc, on va dire vitesse de M par rapport à R est égale D de X divisé par D de T fois I plus D de Y D de T fois J plus D de Z D de T fois وقلنا ان الامس كنا دوين درنا في ذاك الحصه اللي كانت قلنا ان نشرحها لكم ان اي وجي وكا اي اتقال جي اتقال كا سان فيكتور انيتير اتقال مثلا ناخذ واحد السلم مثلا 1 سنتيمتر او 2 سنتيم اذا فيكس دونك ديريفي ديال اي اتقال ديريفي ديال جي اتقال ديريفي ديال كا اتقال 0 لان ديريفي ديال واحد هو
عدد ثابت ديريفيز ديالو هو زيرو. دونك علاش ما درحت هنا الا جينا نديرو الديريف هنا كندير دي دو اكس فوا اي بليس اكس فوا دي دو اي، اذا دي دو اي تقال زيرو. حنا اختصرنا دونك حنا كنا شلناها في الباك اكس بوان فوا اي بليس ايغريك بوان فوا جي بليس زد بوان فوا ك، هذيك كنا شلناها في الباك. دونك هذا هو لا فيتيس دو ام بارابور ار، هي اكثريه كنخدموا به فوالا لا فيتيس. دونك غنمشيو دونت لاكسيليراسيون دو ام، لاكسيليراسيون دو ام كنا شفنا في الباكالوريا لاكسيليراسيون هي شنو، هي اي تيغال دي دو في على دي دو تي. واش شفنا ولا ما شفناش في الباك؟ فوالا الان غنبدلوا هذا الرمز غنديروا غاما فيكتور غاما ام بارابور ار، لان حنا داوين على المعلم ايتيغال دو دو في ام بارابور ار على دي دو تي ايغال كذلك دي او ام يا دي دو تي او كار ديفيزي باغ ار بارابور ار، او غاما ام ار ايتيغال هي في بوان دو ام في او في بوان ام بارابور ار، او اللي هي ام اكسيتر. المهم هذه ما عندنا ما نديرو بها، حنا المهم هذه هي اللي خصها تشد هاي، المهم هذه هي اللي كاين نديرو نديرو بوان لان ما غنخدموش بوان دي دو في دو ام الى اكسيتر. دونك لاكسيليراسيون لاكسيليراسيون ام بارابور ار ايتيغال هي دي دو اكس دي دو اكس او كاري هنا دي دو تي او كاري فوا اي بليس دي دو او كاري ايغريك على دي دو تي او كاري جي بليس دي دو زد او كاري على دي دو تي او كاري فوا كا. دونك هادي هي لاكسيليراسيون، هذا هو اللي كاين، هذا هو اللي كاين اللي حنا دوينا عليه. اذا حنا دوينا دابا روبير كارتيزين، سي سامبل لو روبير كارتيزين، مي المره الجايه غنديرو لو روبير سيلندر. سيلندر اش عطينا عندنا كشلا حوايج، سيلندر الكوردون السيلندر غنشوفو لو بوزيسيون دو ان بارابور يعني في وغو زاد اكسيتيرا، هادشي كلشي غادي نشوفوه. المهم ضبطوا كل حاجه على حده، واللي كيهمو الامر شي حاجه مالي يحط تعليق ولا شي لعبه. مهم تحيه لكم وشكرا.